تات، او تن چڱي جي تانگهه، تن جني جي تانگهه، او تن جني جي تانگهه، سي سڄڻ سفر هليا، تن جني جي تانگهه. او لئه لاک لطيف چئي، او لئه لاک لطيف چئي، ڪڏهن ايندم ڪان. ڪي سٽاڻي سانگ پرين، پرڏيهي ڪيا. او ڪنهن سٽاڻي سان، ڪنهن سٽاڻي سان، پرين پرڏيهي ڪيا. او تان ڪي لئج ڪانگ، ڪڏهن ايندا ٻانگري. تان ڪي لئج ڪانگ، او تان ڪي لئج ڪانگ، ڪڏهن ايندا مانگري. او سيڻن ڪارڻ ساڳ، سيڻن ڪارڻ ساڳ، مت گهڻا ئي ڪيا. خليفي صاحب جا ڪجهه بيت پڙهون ٿا. لطيف سائين پاڻ ايترو پڙهيو آهي جو هاڻي ٻيو ڪجهه اسان کي ڏسڻ ۾ ئي ڪونه ٿو اچي. پر لطيف کان اڳي لطيف کان پوء ڏاڍا سٺا سهڻا ۽ خوبصورت شاعر پيدا ٿيا آهن ۽ خليفو لطيف سائين کان پوء جو آهي سو به نصر صاحب ڏاڍي خوبصورت شاعري خليفي جي. پنڌ اهو ئي هو لطيف. خليفو صاحب چيو ته سسي ۾ ته پڇ به واٽون پيچر، پڇ به واٽون پيچر، مڪي رڙ مرو قاسم ڪنهن پر نه ٿئين جتن ڀيڙي جو. طالب الموليٰ مذڪرون ايء سڱ سنڍو رڄ ٿيو. جيڪو مولا جو طالب آهي اهو مڙس ماڻهو معنيٰ اهو سگهارو طاقتور. هاڙي هوت ڀوء ويهي پس وجود ۾. چي ٻاهر ناهي. تون جنهن هيٺ هوت کي ڳولين ٿي، جنهن طاقت کي ڳولين ٿي، اها ٻاهر ناهي. اها تنهنجي اندر ۾ آهي، تنهنجي وجود ۾ آهي. خليفو چئي ٿو، ڪيچي رٺا ڪوهه، ڪيچي رٺا ڪوهه، سڌ نه پيم سرتيون. مادر ويو مٺيء کي ڏکي آرياڻي. چي وڻيا ڪين ور کي، جيڪس ڏکيء ڏوهه. مادر ويو مٺيء کي ڏيئي آرياڻي انڌوهه. انڌوهه چئو ڏکن کي. معنيٰ غم ڏيئي ويو هليو اسان کي. چي انگ نه مٽي اڏيون جيڪي لکيو ڏوهه. انگ نه مٽي اڏيون جيڪي لکي لکيو ڏوهه. چي پڇڻا، چي پڇڻا پيا پنهونء لاء هن رليء کي روهه. پڇڻا پيا هن پڇڻا پيا پنهونء لاء هن رليء کي روهه. چي ڪر تبارڪ ٽوهه. ته موٽي ملان سڄڻي. خليفو صاحب ماوي منجهان هڪڙو بيت تقريباً سڀني سرن تي ان جي طبع آزمائي ٿيل آهي. هي سائين راشدي صاحب حمايت علي راشدي صاحب ڀانيان ٿو شهدادپور مان الائي شاهپور چاڪر منجهان سائين گڏ اسان سان ويٺو آهي گهڻن ڏينهن کان پوء آيو آهي. پوء اسان به ڪڏهن ڪڏهن ايڏانهن ڪريون ٿا. توهان سڀني جي مهرباني. جيڪي لطيف سائين جي محفل ۾ آيا آهيو ۽ فقير جي حاضري به قبول پوي. رات غير حاضري لڳي وئي. چارج جي ملائڪ تي ذميداري هئي، ان کان ڳالهه وئي لهي. رات جو ٻارهين هڪ بجي هيڪي ته ٿي ويو پر هاڻي هينئر رات جو مون چيو ته سنگت کي اٿارڻ سٺو ناهي. وري به اهو ڏهين بجي جو آسرو ڪري وڃي حاضر ٿياسين. سورهيائي جو معيار به ٺاهي ٿو پيو خليفو صاحب ته جان اڳتي ماء اچين تان موريج. جان اڳتي ماء جان اچين تان موريج جي سڱيون جي سيڻن جون. جي سڱيون جي سيڻن جون سيني ڪئين بت قاسم چئي پئي مچ مريج. سڱيون جي سيڻن جون سيني منجھ سهيج جي سندي سيڻن سيج. سندي سيڻن سيج مري جيت ماڻي. اها جيڪا سيڻن جي جيڪا سيج آهي جيڪا. ان جي لاء مرڻ قبول ڪبو، مري جيء ته ماڻي. اهو جملو ڏاڍو امتحان ۾ وجهڻ جو آهي ته ان جو مطلب اهو ته ماڻهو اها ڳالهه خوشي سان قبول ڪري ته قربان ٿيڻو آهي، مري سگهجي ٿو. باقي اهو چئجي ته آئون بس رڳو ٻئي کي ماريندس ته مون کي ڪجهه ڪونه ٿيندو، نه. خليفي صاحب جو جيڪو بروو آهي، لطيف سائين جو بروو به سڄو عشق آهي، محبت آهي، وڇوڙو آهي، رنج آهن، رساما آهن، پرچاڻا آهن. اڳي بيت پڙهيوسين، توهان کي ياد ٿي ويو هوندو ته جيڪڏهن اسان پنهنجي جيڪا طاقت وڃائي ويٺا آهيون، ان جو سبب اهو آهي ته اسين پاڻ ۾ ڪاوڙيل آهيون ۽ اسين پنهنجي طاقت کي تڏهن ئي بچائي سگهنداسين جڏهن ان کي سموهيون. اها جيڪا ٽڙي پکڙي پئي آهي، جيڪا ڪاوڙي پئي آهي، جنڙي سري نه ساهه، رتي رس وطن سين. او جهڙين تون جهڪو ٿي، پاند ڳچي ۾ پاء. پاڻ وڃي پرچاء متان رٺو ئي رهجي وڃي. مهرباني ادا هي الله بخش ڇڇر سڄي سنگت کي سلام ٿو ڪري اسان کي توهان جي وڏي مهرباني تو اڄ اچو خليفي صاحب جو پاڻ اهو چيپٽر ٿا پڙهون جنهن ۾ خليفي صاحب پرين کي پرين جي آڏو سرينڊر ٿو ڪري. ۽ محبوب کي منٿون ٿو ڪري ته هاڻي، هاڻي اچ ته پرچو. چي اسان کي بک بيماريون اسان کي ڪونه ٿيون مارين، پر اسان کي تنهنجي وينجهل ماري ٿي. هي تنهنجو درد ماري ٿو. چي ٿي مون کي وينجهل ماري. مون کي وينجهل وڍيو ڪونهي تن طبيب. چتر ساڻ چڱي ٿيان جي الاهي هٿ لڀي. چتر، چتر معنيٰ صفائي ۽ سونهن. ۽ چي جيڪي پرينء کي تون مون کي هٿ لائي وجهين، آئون صاف ٿي وڃان. چتر ساڻ چڱي ٿيان جي لائين هٿ لبيب، جو تنهنجو نانء نجيب. تنهنجو نانء نجيب وٺيو ويٺي وندران، آء ته پرچون پاڻ. معنيٰ هڪڙو وڇوڙو آهي، پرين پرديس ۾ آهي ۽ ٻيو ڪاوڙيل آهي. هاڻي ان کي منٿون وجهي ڪري سڏي ويٺي ان کي دانهون وجهي ڪري چي آء ته پرچون پاڻ ۾ رسڻ ناهي روا. چي پرين پير گهماء اڱڻ اڪنڊين جي. او جيڪي تنهنجي اڪنڊ ۾ جيڪي مرن ٿيون ۽ جيئن ٿيون جيڪي تنهنجي اڪنڊ. مهرباني ڪري انهن جي اڱڻ تي. چي پرين، چي پرين پير گهماء اڱڻ اڪنڊين جي. چي آء ته پرچون پاڻ. آ ته پرچون پاڻ ۾، ڇڏ رسامو رنج. چي آ گهرجي سنجهه، اڱڻ اڪنڊن جي. سڀاڻي پرين نه، سانجهي کپين، اڄ جو اڄ کپين. چي آ ته پرچون پاڻ ۾، ڇڏ رسامو رنج. اينداسين، ڪڏهن اينداسين نه، اڄ اچ، اڄ جو اڄ. چي آء ته پرچون پاڻ ۾، ڇڏ رسامو رنج. چي آء گهرجي سنج، اڱڻ اڪنڊين جي. چي آء ته پرچون پاڻ ۾، ڇڏ رسامي ريت. چي آء ته پرچون پاڻ ۾، چي ڇڏ رسامي ريت. چي ڇني مور نه ڇڏيان، سندو پاند پريت. چي ڇني مور نه ڇڏيان، سندو پاند پريت. چي ته جيئن لکمڻ ساڙي سيت، تيئن مون کي ساڙ م سپرين. چي آء ته پرچون پاڻ ۾. درخواست ڪهڙي آهي؟ درخواست بس هڪڙي آهي بس. آء ته پرچون پاڻ ۾. چي هينئڙو هينئڙي گڏ. آء ته پرچون پاڻ ۾، چي هينئڙو، چي هينئڙو هينئڙي گڏ، چي اوکي سوکي سپرين. چي اوکيء سوکيء سپرين، توکي ڪريان سڏ. اوکيء سوکيء سپرين، چئين توکي ڪريان سڏ. الله ڪارڻ اڏ آڻي، الله ڪارڻ اڏ آڻي، پکا اوڏڙا. جنهن الله جي واسطي پر اسان جي پاڙي ۾ اچي پکڙا جي اڏ. هاڻي ته ڀئي بنگلو اچي ٺهرائي ۽ فليٽ اچي وٺ. اڳي هوندا ها پکڙا. پوء گڏهڙي تي لڏ هوندي هئي، سڄو گهر هوندو هو بس گڏهڙي تي. چيا ته پرچون پاڻ ۾، رسي رات مڇر. رات نه وڃاء حياتي الاء گهڻيون گهڙيون. چي آء ته پرچون پاڻ ۾، چي رسي رات م ڇڏ، چي اسين تابع تنهنجا. اسين تابع تنهنجا، هينئڙا هينئڙي هڏ. چي تپي تاب توڏ، تون ڪامل ڪندين ڪن سان. چي آء ته پرچون پاڻ ۾. چي آء ته پرچون پاڻ ۾، رسي رات م رنڊ. چي لالڻ، چي لالڻ لٿي چنڊ، عورت ٺرن اکڙيون. معنيٰ چنڊ لهي وڃي هليو، معنيٰ پوئين رات جڏهن ٿئي رات ويهان ۾، چي لالڻ لٿي چنڊ، عورت ٺرن اکڙيون. چي آء ته پرچون پاڻ ۾، رسي رنڊ مرار. آء ته پرچون پاڻ ۾، رسي رنڊ م رات، چي اسين تابع تنهنجا. چي اسين تابع تنهنجا، تون زوراور ذات، چي ساجن گهڙي سار. چي ساجن گهڙي سار، ته اور ته ٺرن اکيون. جيڪا گهڙي ڪا هڪڙي تون ڪا اسان سان ويهي، ڪو دل جون ڳالهيون ڪر. اسان سان اندر اور ته اسان جو جيء ٺري پوي اٿ. جي اڄ پرتاسون. جي اڄ پرتاسون، جي اجهي سڄڻ آيا، جي محبوب اچن ٿا. محبوب اچن ٿا سو اڄ پرتنداسين ضرور. جي اڄ، جي اڄ پرتاسون. اجهي سڄڻ آيا، جي مٿي پيرن مون. چي مٿي پيرن مون آڻي رکيون اکڙيون، چي اڄ پرتا عيد ٿي لٿي مون تان ڏک. چي معنيٰ عيد جو ڪانسيپٽ ڪهڙو آهي ته محبوب جو پرچم. چي اڄ پرتا، چي اڄ پرتا عيد ٿي لٿي مون تان ڏک، چي ڇٽا ڦٽ فراق جا. چي ڇٽا ڦٽ فراق جا سامان ٿيڙا سک. چي ڏجڻ پاسي ڏک اچي اوطاقي ٿيا. چي ڏجڻ پاسي ڏک اچي اوطاقي ٿيا. چي اڄ پرتا عيد ٿي لٿي اڃ اڪاس. چي اڄ پرتا عيد ٿي لٿي اڃ اڪاس من مرادون پڃيون. چي من مرادون پڃيون اکين پني آس وڍيو تون وسواس. وڍيو سون وسواس، پوڙائي فراق جي. اڄ پرتا عيد ٿي. اڄ پرتا عيد ٿي، پڇائون پيئي، ڳالهه ڪيائون ڳجهه جي، وٽان مون ويئي. ڳالهه ڪيائون ڳجهه جي، چي وٽان مون ويئي، چي ڏٺاسون ڏيئي. چي ڏٺاسون ڏيئي، من مرادون پنيون، چي ڏڄڻ ويا ڏڄڻ. هڪڙا سڄڻ، ٻيا ڏڄڻ. معنيٰ سڄڻ معنيٰ اهو ٿيو جيڪو آهي سو پازيٽو، ڏڄڻ معنيٰ اهو ٿيو دشمن ٿي ويو هليو، مٽ گهرو ٿي ويو هليو. ته لطيف هي خليفو صاحب چوي ٿو ڏڄڻ ويا، ڏک لٿو وري ٿيو وصال. چئين جانب جو جمال ڏٺي ڏک لهي ويا. چئين جانب جو جمال ڏٺي ڏک لهي ويا، چئين ڏڄڻ ويا. ڏک لٿو، چي سري مون صحت. چي بيمار ٿي ويا هئاسين، تباهه ٿي ويا هئاسين، پوء ڏڄڻ ويا. چي ڏڄڻ ويا، ڏک لٿو، سري مون صحت، چي پريان پاسي سک ٿيا. چي پريان پاسي سک ٿيا، ڇڏي کر کپت. چي سپيريان جي سٿ ڏٺي ڏک لهي ويا. جي ڏڄڻ ويا ڏک لٿو سري صحت سري. اڳي ماني ڪونه کائيندا هئاسين، کلندا ڪونه هئاسين، ساهه ڪونه کڻندا هئاسين. پرين پرچي پيو هليو. هاڻي ڏڄڻ جيڪي هئا، دشمن جيڪي هئا، اهي هليا ويا. جي ڏڄڻ ويا ڏک لٿو چي سري. صحت سرير، چيز وڍي مرض وجود جا ڪيا تن تن تغير، چي دم دم ڪريان دوست سان سدا نينهن نظير، چي کر پسندي کير مون کي پرين پياريو. چي کر پسندي کير مون کي پرين پياريو. چي ته کر ڏٺو پي کر جي سامهون چي مون کي پرين ڏگادو کير پياريو. چي الله واهيء خليفي سان. چي الله واري آڻ. چي الله واري آڻ سان ويا جي سپرين. چي منهنجو من پرينء سان. چي منهنجو من پرينء سان ٻڌو جي ٻانڌاڻ. الله واري آڻ ويا جي سپرين. سانگ ويا جي سپرين. چي ڳجهون اٿم ڳالهڙيون. چي ڳجهون اٿم ڳالهڙيون آيل. ماء ان ساڻ الله واري آڻ. الله واري آڻ سانگ ويا جي سپرين، جي ويٺي ويٺي ڦالون پائي. جي ويٺي ڦالون پايان اڪنڊڙي ان ڪاڻ، چي ڪندا قاسم مون پرين. چي ڪندا قاسم مون پرين وهلڙي شال وراڻ. الله واري آڻ. سانگ ويا جي سپري، جيڪي منهنجا سپري سانگ ويا آهن، مهرباني ڪري انهن کي واپس. چئين جي گهر اچين مون، ٻي وائي ٿيس ننڍڙي. چئين جي گهر اچين مون، لالڻ ڀلايون، لک ڀايان ڀلايون، جي لالڻ اچين مون. چئين منئون مول نه وسري. چئين منئون مول نه وسري، سيد تنهنجڙي سونهن. منئون منهنجي دل منجهان مور نه وسري. سيد تنهنجڙي سونهن جي گهر اچين مون. جي گهر اچين مون لالڻ لک ڀلايون ڀايان. جي گهر اچين مون. چئين لئون پريان جي نا لهي. لئون پريان جي نا لهي. چئين لڳڙي جا منجهه لون. لئون پريان جي نا لهي، جي گهر اچين مون. جي گهر اچين مون، لالڻ لک ڀلايون ڀانئيان، چئين پانجاڻيء جي پريت. چئين پانجاڻيء جي پريتڙي توڙ نڀائين تون، جي گهر اچين مون، لالڻ لک ڀلايون ڀانئيان، چئين ڪڏهن اينديس پرين؟ وري عاشق پڇي ٿو ته ڪڏهن ايندين سپرين، ڀري منهنجي ڀونء. قاسم قريبن جي ماري منڌ ورون. چي قاسم قريبن جي ماري منڌ ورون. چي انهن جي جيڪا ڪچهري جيڪا آهي محبوبن جي ورون جيڪا آهي چي اها اسان کي ماري ٿي. هاڻي اهو خليفي صاحب جو هڪڙو چيپٽر پڙهيوسين بروي جو ۽ واري واري سان. انهن سڀني کي پڙهندا اينداسين ۽ پاڻ وٽ جيڪو آهي سو ڪبير صاحب به آهي ۽ هڪ اڌ ڪلام پاڪ جي آيت به پڙهنداسين. جيستائين پاڻ کي جيڪو آهي سو موقعو ڏنو بجلي رات ته هو ڪونه بيلنس هو ڪونه پوء ان جي ڪري جيڪو آهي سو روئي کلي ويهي رهياسين ويٺي پڙهيوسين ۽ اڄ آئون سمجهان ٿو ته هاڻي هفتي جي لاء اسان فري آهيون. موقعو مليو ته روزاني جو ڪاس اهو توهان سان گڏ ويهي پڙهنداسين. پر ننڍڙو هڪڙو عام هڪڙو عنوان. الله کي ٻيا ماڻهو ڪيئن ٿا ڏسن، توهين ڪيئن ٿا ڏسو، دنيا جا فلسفا ڪيئن ٿا ڏسن. هي خود قرآن ۾ خود الله پنهنجو پاڻ کي ڪيئن ٿو ڏسي. ايز it is ائين جو ائين پڙهون ٿا. پوء ان تي توهين غور فڪر ڪجو. سمجهه ۾ اچي، مڃو نه مڃو توهان جي مرضي آهي. پر آئون چوان ٿو فلاڻي ائين چيو، فلاڻي ائين چيو، سڀني ائين چيو، لطيف سائين آهي ان به ان تي ڪجهه چيو هوندو. پر پهرين جيڪو آهي سو خود جيڪو قرآن آهي، الله جو جيڪو موضوع، ان جو تعارف ڪيئن ٿو ڪرائي. ليس ڪمثله شيء. هيء آيت سڳوري خواجه محمد زمان هڪڙي بيت ۾ استعمال ڪئي آهي، ليس ڪمثله شيء حسن حد نه ڪا. چي هن جو ڪو مثال ئي ڪونهي ڪو، هن جي حسن جي حد ئي ڪانهي. قرآن فرمائي ٿو ته ڪا به شيء سندس مثال ڪونهي. ڪا به شيء معنيٰ ايوري ٿنگ اچي وئي، ڪائنات جون سڀئي شيون، ڪا به ان جي مثال ڪونهي. لطيف سائين جهڪو ٿيو جوهر. جهڪو ٿيو جوهر جانب جي جمال سين. معنيٰ جانب جو جيڪو جمال هو، ان سان سڄي ڪائنات جو جيڪو جوهر آهي، تارا، ڪتيون، تائب ٿيا، ديکيندي دلبر. معنيٰ تارا قد جيڪي چنڊ آهن، ملائڪ جيڪي آهن، انهن به سڀني انسان کي سجدو ڪيو. سائينء جو سوڳنڌ. ساڄن سڀنيان سهڻو. معنيٰ جٿي ڪٿي اها ئي ڳالهه. اول، آخر، ظاهر، باطن اهو ئي آهي. قرآن فرمائي ٿو ته اول، آخر، ظاهر، باطن اهو ئي آهي. ۽ اڳيان لطيف سائين ڪيئن ڪئي، اول آخر آء، هلڻ منهنجو هو تڏهن. پورهيو سندو پورهيتين، والي ڪيم وڃان. معني اهو جيڪو اسان جيڪو پورهيو جيڪو انسان ذات جيڪو ڪيو آهي، اهو ڪارائتو ٿيڻ کپي. ڇو ته اول به اهو ئي آهي آخر به اهو ئي. اهي ٻه اهڙيون صفتون آهن جيڪي خدا جي لاء مخصوص آهن. ڇو ته اول به اهو ئي آهي آخر به اهو ئي. نتيجو اول آخر آهي هلڻ منهنجو هوت. زيرو کان وري زيرو. چي آسمانن ۾ به اهو ئي آهي ۽ زمينن ۾ به. آسمانن ۾ به اهو ئي آهي ۽ زمينن ۾ به اهو ئي آهي، جيڏانهن ڪريان نگاهه، تيڏانهن صاحب سامهون. جيڏانهن ڪريان نگاهه، جيڏانهن، جيڏانهن جو مطلب ته چار طرف آهن، ٻيو هيٺ آهي، مٿي آهي، اندر آهي، ٻاهر آهي، اهو ئي نه جيڏانهن. ايوري ويئر تي جيڏانهن ڪريان نگاهه تيڏانهن صاحب سامهون ايڪ ڪسر در لک ڪوڙي ڪڻس ڳڙکيو جيڏانهن ڪريان پرک تيڏانهن صاحب سامهون معنيٰ جيڏانهن نهاريان جيڏانهن نظر کڻان اوڏانهن صاحب بيٺو. نه ان جو ڪو اولاد آهي. قرآن خدا جو تعارف ٿو ڪرائي، It means هو ماڻهو نه آهي نه ڪو ماڻهو جهڙو آهي. نه ان جو ڪو اولاد آهي نه ئي هو ڪنهن جو اولاد آهي. معنيٰ نه هن کي ڪنهن ڄڻيو آهي نه هو ڪنهن کي ڄڻي سگهي ٿو. معنيٰ ڄڻڻ ۽ ڄمڻ واري جيڪو آهي سو ان خفي کان هو آزاد. ان سان ان جو تعلق ئي ڪونهي. چي اوڀر به ان جو آهي ته اولهه به ان جو. جيڪو اوڀر وارا قبضو ڪري ويهي رهيا آهن، اسان جو آهي، اولهه وارا چوندا اسان جو ڪونهي ڪو. چي اوڀر به ان جو آهي ته اولهه به ان جو آهي. جيڪي وڄ جهان، جيڪي وڄ جهان، سو تاريء تڳي تنهنجي، لطف جي لطيف چئي، تو وٽ ڪمي ڪان. ادنيٰ ڇٽا آن، ڪو پيرو ڪج فضل جو. هو شهه رڳ کان به ويجهو هو. هاڻي ڏسو نه ڪيڏو جيڪو آهي سو اسان کي ويجهو ڪري ڏنو. قرآن ٿو چوي ته هو شهه رڳ کان به ويجهو آهي. ونحن اقرب اليه من حبل الوريد. ناهي نيڻ نهار ته تو ۾ ديرو دوست جو. جي پاڻيء مٿي جهوپڙا. جي پاڻيء مٿي جهوپڙا، مورک اڃ مرن. ساهان اوڏو سپرين. چي ساهان اوڏو سپرين، لوچو تان نه لهن. چي دم نه سڃاڻن، دانهون ڪن مٺن جي. چي وڃي ڇو وڻڪار، هت نه ڳولي هوت کي. وڃي ڇو وڻڪار، هت نه ڳولي هوت کي. چي لڪو ڪين لطيف چئي، ٻارو ٿيو ٻئي پار. چي ٿي ستي ٻڌ سندرو، چي پرت پنهون سين پار. ناهي نيڻ نهار نه تو ۾ ديرو دوست جو. اها ئي ڳالهه هو شهرڳ کان به ويجهو آهي توهان کي. ان کان وڌيڪ ٻي ڪا به شيء ويجهڙي هاڻي اها ته هاڻي ماڻهو کي لڀي نه ٿو. ماڻهو ته پنهنجو پاڻ کي به وڃائي ڇڏيو آهي ته ان کي خدا ڪٿان لڀندو؟ ماڻهو ۾ خدا ئي ايندي، خدا نه ايندو. الوهيت ايندي، ڊوائن انرجي، دنيا حيران ٿي ويندي هلي. ماڻهو ماڻهو ۽ خدا خدا آهي. ماڻهو کي پنهنجو قدر ڪرڻ کپي. ڪائنات جي سڀني شين کي خدا ماڻهو کي سجدو ڪرڻ. ۽ اهو جيڪو ماڻهو آهي، اهو ماڻهو وري ان کي پاڻ سجدا ڪندو ٿو وڃي. اصل ڳالهه اها آهي ته ماڻهو کي پنهنجو پاڻ کي سڃاڻڻ کپي ته آئون ڇا آهيان. جيستاڻي ماڻهو پنهنجو پاڻ کي نٿو سڃاڻي تيستاڻي عهد جا جيڪي اسرار آهن ان کي هو ڪونه سمجهي سگهندو. خير پاڻ ته اڄ جو ڳالهه آسان آسان طريقي سان قرآن جون اهي آيتون جيڪي اسان جي زندگي سان لاڳاپيل آهن يا اسان جي ڪو درد جو درمان آهن يا جن سان اسان جو ڪو تعلق آهي اسان ڪوشش جيڪو آهي سو ڪئي اٿئون ته اهي ڪجهه توهان کي ٻڌايو ۽ پوء غور فڪر ڪرڻ ته توهان سڀني جو گڏيل جيڪو آهي سو ڪم آهي ان ۾ آئون به توهان سان گڏ آهيان ۽ جيڪي ماڻهو جي سگهه ماڻهو جي هجي جيڪا اي آگي جو احسان جنهن هادي ميڙيم اهڙو. لطيف سائين جو بيت آهي. جکري جي او جوان ڏسان ڪون ڏسين ۾. مهڙ مڙني مرسلين سرس سندس شان. خبر ڪاڻ خليل جي قادر مڪو قرآن. فڪان قاب قوسين او ادنيٰ اهو ميسر ٿيس مڪان. اي آگي جو احسان جنهن هادي ميڙيم اهڙو. الله سائين پنهنجي پيغمبر سان مخاطب. هي قرآن جون آيتون آهن، 81 سورت جي 19، 20 ۽ 21 ۽ 3 آيتون. هي شخص خدا پنهنجي پيغمبر جو تعارف ٿو ڪرائي ۽ قرآن ۾ محفوظ آهي. هي شخص جيڪي ڳالهيون توهان سان ڪري رهيو آهي، اهو بيشڪ اسان جو نهايت ئي معزز رسول آهي. کيس ان الله جي طرفان وحي جي تائيد ۽ قوت حاصل آهي، جنهن جي هٿ وس سڄي ڪائنات جو ڪنٽرول. ان جي ڳالهه مڃو. ڪير سفارش ٿو ڪري خدا جي رسول جي، خدا ٿو ماڻهن کي چوي ته هي جيڪو توهان سان منهنجو نبي جيڪي ڳالهيون ٿو ڪري، هي اسان جو معزز رسول ڪونهي ٻيو ڪرمي جيهو تو جهان ۾. ان جي ڳالهه مڃو ۽ سندس فيصلن جي اطاعت ڪريو. هي ڏاڍو امين ۽ قابل اعتماد آهي. حقيقت حبيب جي عجب جهڙي آهي. خواجه محمد زمان منهنجو مرشد فرمائي ٿو. حقيقت حبيب جي عجب جهڙي آهي. نڪي چئبو سو ڌڻي، نڪي مخلوق آ. ان کي ڌڻي به نٿو چئي سگهجي، مخلوق به ڪانهي. ڪجهه ته آهي نه. معنيٰ جيڪو انسان کان به مٿي آهي. خدا کي به ويجهو آهي. خواجه محمد زمان چيو، شفق جي ساڃاهه، جامع ليل و نهار کي. شفق جو جيڪو ٽائيم آهي، اهو نه ڪو رات هوندو آهي نه ڪو ڏينهن هوندو. جيڪڏهن ان کي ڏينهن چئون ته ڏينهن ۾ سج هوندو ڪونهي. سج کان سواء ڏينهن ڪهڙو؟ ته سج ڪونهي ڪو معنيٰ ڏينهن به ڪونهي. ڀلي رات ته رات ۾ اوندهه به هجي، تارا به هجن، ڏسڻ ۾ به ڪجهه نه اچي. معنيٰ ٻنهي جو وچ. ته لطيف سائين اها ساڳي ڳالهه ڪيئن ڪئي؟ عاشق چئو م ان کي، عاشق چئو م ان کي، مڪي چئو مخلوق. خالق چئو م خام تون، عاشق چئو م ان کي، مڪي چئو معشوق، خالق چئو م خام تون، مڪي چئو مخلوق. چي سلج تنهن سلوڪ جو ناقصيان اهو. چي اها ڳالهه ان ماڻهو کي ٻڌائجئين جيڪو نقص کان آجو هجي. معنيٰ ان جو مطلب ته هن ماڻهو جي ڳالهه ڪرڻ جي لاء به ضروري اهي ته جنهن ماڻهو سان جيڪو ماڻهو ڳالهه ڪري اهو ته اونئن ئي صاف هوندو، اهو ته ئي نقصن کان پاڪ هوندو. پر لطيف سائين فرمائي ٿو ته جنهن سان توهين ان محبوب جي ڳالهه ٿا ڪريو اهو ماڻهو به صاف هئڻ گهرجي. پاڻ رات پڙهيوسين پنهنجو کاهوڙي جا بيت پڙهياسين، مون سين ڏٺا ماء. مون سي ڏٺا ماء، جني ڏٺو پرينء کي. تني سندي ڪا ڪري نه سگهان ڳالهڙي. ۽ اچو ٿي جيڪو تعارف جيڪو آهي، جيڪو خدا ڪرائي ٿو پنهنجو رسول. چي هي شخص جيڪو توهان کي ڳالهيون ڪري رهيو آهي، سو اسان جو معزز مڪرم رسول آهي ۽ جيڪي ڪجهه پيش ڪري رهيو آهي، اهي ڪي شاعر جا خيال ناهن، جن تي گهٽ يقين ڪيو وڃي ٿو ۽ نه ئي ڪنهن فالن واري پروفيسر جون فالون آهن. چانهه ڪري. مهرباني. اڍي گم چانهه ڪار. خدا فرمائي ٿو ته هي ڪي شاعرن واريون ڳالهيون نه آهن. رات جو هڪڙي ڳالهه صبح جو ٻي ڳالهه، ڳالهيون ڀليون عملن جو ابتڙ، خيالن ۾ گم ۽ نه ڪو هي فالن وجهڻ وارا جيڪي پروفيسر آهن اهي فٽ پاٿن تي ويٺا آهن ڪي ان جون ڪو ڦوڪون آهن ڪي اندازا آهن. جن کي تمام گهٽ اعتماد جوڳو سمجهيو ويندو هو. لڳي ته لڳي نه ته خير هجيس. هي ته رب العالمين جي پاران نازل ڪيل قانون ۽ قدر آهي. معنيٰ خدا ٻڌائي ٿو ته هي جيڪي فالون وجهن جيڪي پروفيسر آهن سي انهن جون ڳالهيون ناهن ٻڌايل. اسان جو هي رسول سڄي انسانذات کي خدائي نصاب ڏانهن دعوت ڏئي ٿو. اسان جو هي رسول. ڪنهن مخصوص قوم يا مخصوص ملڪ کي دعوت نه ٿو ڏي. ڪير ٿو تعارف ڪرائي؟ خدا ٿو تعارف ڪرائي. اسان جو هي رسول جنهن جي لاء لطيف چيو ته قادر پنهنجي قدرت سين قائم آهي قديم. معنيٰ قادر پنهنجي قدرت سان زمانن کان وٺي. قادر پنهنجي قدرت سين قائم آهي قديم. لطيف چيو ته بر اهڙا ماڻهو به پيدا ٿيا. اهڙا ماڻهو به پيدا ٿيا جن جي لاء لطيف سائين ائين چوي ته برو هو ڀنڀور. برو هو ڀنڀور آرياڻيء اجاريو. ڪو مثالي ڪردار جنهن سماج کي تبديل ڪري ڇڏيو. سڄو سماج پولوٽيڊ ٿي ويو هليو، ڊيميج ٿي ويو هليو، ٻه نمبري جي ور چڙهي ويو هليو، ماڻهو ماڻهو جو ماس کائڻ لڳو، ماڻهو ماڻهو جو رت رت جو جو پياسو ٿي ويو هليو، امن امان ختم ٿي ويو هليو، سک سلامتون تباهه ٿي ويون. برو هو ڀنڀور، آرياڻيء اجاريو. بلوچ چانهه حاضر آهي. ڇوريون ڇرڻ سکيون پنهون منهنجو پور. آيو سو اتور جنهن ڏکيون ڏک ويهاريون. چئي اهڙو لاثاني ماڻهو آيو. اهڙو محبوب ماڻهو آيو جنهن اسان تان ڊپ لاهي ڇڏيو. هور، لاٿو سڀڪي لوڪ تان هاڙهي ڌڻي هور. هور معنيٰ ڳڻتي، هورا کورا. اندر ۾ هوري پئي ڪا ڳالهه. معنيٰ ڊپ. لاٿو سڀڪي لوڪ تان هاڙهي ڌڻي هور جنهن چوريون، ڇوريون ڇرڻ سکيون. پنهون منهنجو پور، مون کي پنهنجو پور مليو. هي جيڪي يتيم جيڪي ڇوريون هيون، انهن کي پنهنجي ڇر ملي. آيو سو اتور جنهن ڏکيون ڏک ويهاريون. اهي جيڪي مريو وينديون هيون، جن کي جيئري پوريو ڇڏيندا هئا يا چيري ڦاڙي ڇڏيندا هئا، انهن کي اچي چڪا ڏک تي ويهاريو. سيدت، اهو آهي عورت جو مقام لطيف وٽ، اهو آهي اسان جو ڪلچر. خدائي تعليم سان هن رسول جي ذات ۾ پورو پورو توازن پيدا ٿيو. ڪير ٿو چوي؟ خدا ٿو فرمائي. خدائي تعليم سان هن رسول جي ذات ۾ پورو پورو توازن پيدا ٿيو ۽ سيرت جي سونهن ۽ پاڪيزگي معراج تي پڄي وئي. پکن سين پاڻ هڻي اڏاڻو آڪاس. هو ٻئي ڪنهن جي سهاري ڪونه ويو. ٻئي ڪنهن جي مدد سان ڪونه ويو. پکن سين پاڻ هڻي اڏاڻو آڪاس. چئين سو سر مڻي هنجهڙو، جتي پرين سنداس. جي اهو وڃي سر لڌائين. اها وڃي جاء لڌائين جتي ان جو پرين اتي هو. چي هو علم جي انهن بلندين تائين پهتو. خدا فرمائي ٿو ته هو علم جي انهن بلندين تائين پهتو جتي عقل جي رسائي ممڪن ڪونهي. جتي عقل جي رسائي ممڪن ڪونهي. هو ڪائناتي حقيقتن جي ويجهڙو ۽ خدائي قانونن سان هم رنگ ٿي ويو. هو انساني دنيا ۾ الله جي پروگرامن جي تڪميل جي لاء الله جو رفيق بنجي ويو. هو انساني دنيا ۾ الله جي پروگرامن جي تڪميل جي لاء الله جو رفيق بنجي ويو، ان کان به ويجهي رفاقت، جو ٻن ڪمانن کي ملائي تير ڇوڙڻ سان ٿي سگهي ٿي. اهڙيء طرح الله پنهنجي بندي ڏانهن اهو ڪجهه وحي ڪيو ويو، جيڪو انساني رهنمائي لاء ضروري هو. فڪان. لطيف سائين چيو، فڪان قاب قوسين او ادنيٰ. قرآن جو حوالو ڏنائين. هو عرب وڙهي وڙهي جڏهن پاڻ ۾ ٺاهه ڪندا آهن، پوء ٻئي ڪمانون ملائي ان مان هڪڙو تير ڇوڙيندا. چي اڄ خدا ۽ رسول ائين گڏجي ويا آهن جو انهن جو اڄ دشمن به ساڳيو آهي، سڄڻ به ساڳيو. خدا ۽ انسان جو ٺاهه ٿي وڃي. معنيٰ خدا سان ماڻهو شريڪ ٿي وڃي، ٻئي ڪنهن کي شريڪ نه ڪري. ڇو ته ماڻهو کي جيڪا خدا عزت ڏني آهي، اهو سڄي ڪائنات جي ملائڪن کي چيو ته انسان کي سجدو ڪر. خدا ائين نه چيو ته مون کي سجدو ڪر. اهڙي طرح الله پنهنجي بندي ڏانهن اهو ڪجهه وحي ڪيو ويو جيڪو انساني رهنمائي لاء ضروري هو. جکري جي او جوان ڏسان ڪون ڏسيل ۾. مهڙ مڙني مرسلي چي سرس سندس شان. پڪان قاب قوسين او ادنيٰ اي ميسر ٿيس مڪان. خبر ڪاڻ خليل جي قادر مڪو قرآن. اي آگي جو احسان جي هادي مريم ههڙو. خدا پنهنجي نبي سان مخاطب. سوير خدا انسانن سان مخاطب هو، پنهنجي نبي جي باري ۾ به ڳالهائي. اي نبي اسان توکي اهڙو نظام قائم ڪرڻ لاء اماڻيو آهي، جيڪو سڄي انسان ذات جي حقن ۽ فرضن جي نگراني ڪندو. اي نبي! اسان توکي اهڙو نظام قائم ڪرڻ لاء اماڻيو آهي، جيڪو سڄي انسان ذات جي حقن ۽ فرضن جي نگراني ڪري ۽ ماڻهن کي ٻڌائي ڇڏ ته خدائي نظام جا ڪهڙا نه خوشگوار نتيجا نڪرندا ۽ ان جي ڀڃڪڙي جا نتيجا ڪهڙا نه خطرناڪ ۽ تباهي آڻيندڙ نڪرندا. لطيف سائين چيو ته ليڪ ڪڍو. سٺا ماڻهو آهيو، سٺن ماڻهن سان هلو. خراب ماڻهن کي به ڇڏبو ڪو نه. انهن کي به اڳتي کڻنداسين گاڏي ۾، پر هينئر جيڪڏهن کڻنداسين ته پاڻ کي هلڻ ڪونه ڏيندا. ته جيڪڏهن في الحال تن رهيل وٽان لڏ جن جي ناهه مهاڙ ملير ڏي. جو ڌڻ ڌراڙائون ڌار چري سا چانگي جني چري. جو ڌڻ ڌراڙائون ڌار چري سا ڇانگي ڇني ڇڏ. سهاڃي سندي حد ڪوڪ نه سڻي ڪڏهين. هي جيڪو هاڃو، هي جيڪا گهوڙا گهوڙا لڳي پئي آهي، هي عذاب ۽ تڪليفون ٿي، اهي سڀ ختم ٿي ويندا. شرط اهو آهي ته توهين ليڪ ڪڍو، چڱن ماڻهن جي وچ ۾، خراب ماڻهن جي وچ ۾ ليڪ ڪڍو. چڱا ماڻهو هڪڙي پاسي ڪريو، خراب ماڻهو ٻئي پاسي ڪريو. پوء بسم الله ڪريو زندگي جي سفر ۾. ان لاء لطيف سائين هڪڙي صورت آهي ننڍڙي، ان ۾ ڄڻ ته نظام جي قيام لاء تعليم ۽ تنظيم، معنيٰ توهان هڪڙو نظام قائم ڪرڻ ٿا چاهيو ۽ ان جي تعليم ڪهڙي هجي، ان جي تعليم ڪيئن هجي، يعني خدا پنهنجي نبي سان مخاطب هو. اي سڄاڻ سرواڻ، هي سورت مزمل آهي، ان ۾ خدا پنهنجي نبي سان مخاطب آهي، کيس فرمائي ٿو، اي سڄاڻ سرواڻ! تون هڪ عظيم انقلاب لاء پنهنجي ساٿين جي تنظيم سازي ڪري رهيو آهين. معنيٰ ٿيندو آهي نه متان ماڻهو ڪم به ڪندو رهندو آهي پر ماڻهو کي ڀروسو به ڪونه هوندو آهي ته الاء ڪريون پيا، الاء ڪجهه ٿيندو الاء ڪونه ٿيندو پر ڪم چڱو آهي ڪريون پيا. خدا ان کي پڪ ٿو ڏياري، ان کي يقين ٿو ڏياري ته اي سڄاڻ سرواڻ! يا ايها المزمل! تون هڪ عظيم انقلاب لاء پنهنجي ساٿين جي تنظيم سازي ڪري رهيو آهين. سندن تعليم ۽ تربيت لاء رات جو ڳپل حصو به ڪم آڻ، لڳ ڀڳ اڌ رات تائين، ۽ راتين جي انهن مجلسن ۾ پنهنجن ساٿين کي قرآن اهڙي طرح سمجهاء. جو ان جي تعليم سندن دل ۾ لهي وڃي. کين قرآن جي تعليم اهڙي طرح سمجهاء، جيئن اها ڳالهه سندن دل ۾ لهي وڃي. اهو ان لاء ضروري آهي جو هاڻي اسان تو تي هڪ وڏي ذميواري وجهڻ وارا آهيون. هاڻي معاشري ۾ خدائي نظام جي عملي جوڙجڪ جو وقت اچي رهيو آهي. خدا اهو واعدو ڪيو، ساڻس واعدو ڪيو ۽ ان ڪري ڏيکاريو. پر اها جيڪڏهن شيء واپس هلي وئي آهي پوء ان انداز ۾ نه ته ان کان وڌيڪ خوبصورت انداز ۾ سڀني جي اڳيان آهي. اڄ به جيڪو ماڻهو ان پل تان لنگهڻ چاهي ته اها پل اڄ به بيٺي آهي. اها شيء اهڙو علم آهي، اهو جيڪو نظام آهي جيڪو مليو، ان کي عملي معاشري ۾ خدائي نظام جي عملي جوڙجڪ جو وقت اچي رهيو. محبتي ميڙي ڳوٺ ٻڌجي هڪڙو. هي ننڍڙا ننڍڙا ڳوٺ اسان کي نه بچائيندا. سڀني ڳوٺن کي سهولتون نه ملي سگهنديون. ننڍڙا ننڍڙا ڳوٺ گڏي ڪو وڏو ڳوٺ ٺاهيو، وڏو شهر ٺاهي وجهو. توهان کي زندگيء جون سڀ سهولتون ملي وينديون. گڏبو ته لازمي آهي ته توهان طاقت ٿيندي توهان جي. محبتي محبتي ميڙي ڳوٺ ٻڌجي هڪڙو. معنيٰ شرط ڪهڙو آهي؟ ڳوٺ ٻڌڻو آهي، تنظيم ٺاهڻي آهي، پارٽي ٺاهڻي آهي، سفر تي هلڻو آهي، ڇا به ڪرڻو آهي پر محبتي. محبت جي ميدان ۾ ڪر پيالو پٽ. محبتي ماڻهو جيڪو سر ڏئي، ساهه گهوري، خدمتون ڪري، مددون ڪري، سر کان وڌيڪ ٻي ڪهڙي شيء؟ محبتي ٻيڙي ڳوٺ ٻڌجي هڪڙو. تني جي ويڙهي پاڻهي ايندو بادشاهه. ڇو ته ماڻهو کي سڪ هوندي آهي بادشاهن سان ملڻ جي. وڏي کان وڏو ماڻهو آهي بادشاهه. پوء اهو ڪهڙو به ظالم ڇو نه هجي، ٺڳ ڇو نه هجي، پر بادشاهه هجي. محبتي ٻيڙي ڳوٺ ٻڌجي هڪڙو، تني جي ويڙهي پاڻهي ايندو بادشاهه. خدا توهان کي خوش رکي. ميرل به اچي ويو هليو. اڄ الاهي دوست البسي به ڪراچي آيل هو، ديدار ڪرائي ويو. هو جتي رهيل آهي اتي شايد سگنل ڪونه ٿا اچن. سڀني دوستن ڏانهن خير خيريت هجي. باقي توهان جو حڪومتون آهن هو ڪيڏي مهل ڊهن پيو ڪيڏي مهل ٺهن پيو ان جي سار سنڀال پيا لهجو. اسان کان ڏاڍا آهن. اسين توهان کي دعائون ٿا ڪريون، توهان جي ٻچڙن کي دعائون ٿا ڪريون. خدا ڪري خوش هجو ۽ پنهنجي ننڍڙن ٻچڙن جو به خيال رکجو. هي پنهنجا جيڪي وڏا جيڪي ٻچڙا آهن اسان جا دوست پوئڙا انهن جو به خيال رکجو. انهن جا به توهين ئي اجها ۽ اولا آهيو. خدا توهان کي خوش رکي. اهو جيڪو محبتي ميڙي ڳوٺ ٻڌجي هڪڙو اها ان سٽ تي غور ضرور ڪجو. جتي به 2، 3، 4، 5 جتي به هجو اتي گڏجي پئو. گڏجي پئو روزاني ڪچهريون ڪريو ڪو نه ڪو رستو نڪري. مهربانيون توهان جون خدا توهان کي خوش رکي. زندگي رهي ته سڀاڻي ضرور ملنداسين.